یہ زردا گلا شاد کنان و موجانی۔ واجہ موجیں گمان دیر کنان، من گویم درود بے امان، بر سید شاہ زمان، دزگیروں بہ روز امان۔ کہ جلوان دنت منی چرخیں زبان و یکا کمین دفتران۔ واجہ یرکا کمین دفتران و ہستا علی شیر نشان، پدا ہما بی بی حنیف بیان۔ کرتی نکاح شیر ژیان و فرزندے۔ گڑا فرزندی بیتگ ناگہان۔ گڑا رستگ من طاووس دران۔ سالی 12 بیت تمام چو رستما بستی میان۔ اے واجہ پدا ای پسہ ات۔ حضرت علی ءَ گوشتگ ات کہ بی بی حنیفہ ءَ وقتی کہ منا چوکی بی، اگر جنکی بی و ہرچی تو نامئی کنے بکن۔ بلے وقتی کہ بچکی مردی چوکی بی بی، گڑا نام آئی ءَ داتگ ات۔ یک تلاہیں کمر پٹے، یک خنجرے، دگہ یک انگشتری، مندریکی ایر کتگ ات۔ اگر مردینی بی، منی نام ای مدے کہ تو فلانی چک۔ تاکہ وقتی منی نام ءَ وت تو بلوٹی، مجبور ترا کن، گڑا منی نام ای بدے و ہمیں ای منی نشانیاں بدے بلوٹے۔ آئی اگر مردینی بی، گڑا آئی نام ءَ بکن محمد حنیفہ۔ حنیفہ تئی نام ہے، محمد مئے پیغمبر نام ہے، نیم اچ آئی بی، نیم اچ۔ آہ، فرزندی بیتین، اما سالی ما 12۔ ہم تمام چو رستمئی بستی میان۔ اندیشی نستا ہمچے بدان۔ کشتنتی کفار ہم بے امان۔ گڑا پروشتنتی ہڈو ہم استخوان، بے ہر جاتے دنیا شیان، وجہ بے ہر ہم جتے دیرا واشیان، اے سنتارا نام و نشان، دل گیرے گشتگی۔ کہ برتی بہ حکم قادرا نزدیک بہ شہر خیبرا۔ و حال گپتی حاکم پیسرانی پیشواہی گڑا بیتکی گون۔ گڑا پیشواہی ات گون لشکرا گوشتی اوشتات۔ و اوشتات چو مثل نوکرا و ہنچوشی گوشتیں ظاہرا کہ ہرچے منی قوم و لشکرا۔ یہ کرتا مسلمان حیدرا۔ شہزادہ برتے اندرا و مہمان و شاہی۔ گڑا مہمان و شاہی ہاترا۔ سک پہلوان واجہ دشتی گورا۔ سرپوستی و سوج و سرا منی سلطان از چیشان بہترا۔ گڑا چو رستما پیدا ورا تو چو یوسف پیغمبرا۔ یک ہفتگے شد بہ حساب، نی رخصت کتی ملک نواب، سینگارتگی شاگیں غراب، شد یک بندری یک جناب۔ واجہ جوابے ہم بداتین۔ ہم دنیا ہستن و ادان چاہے وکان سنگیدت ایریں و گران شہرا تو برو آپے و ادان شہرا تو برو آپے و ادان۔ ہم شہرا تو برو آپے و ادان۔ محمد و حنیفہ پر زیب و شان۔ ہم باغا و برتی ہم برو دادی و شاہ ایران۔ یہ دوری چو کتگ سنگے و گران، آتی دوری ہر سر کو جان۔ واجہ گوشتی کتگ اندر گڑا زہر گپتی سلطان ہم زر زوال۔ ہم جستان چہ رائے شومی و شگال۔ محمد رسول ہم داتگ واجہ محمد رسول ء داتا حال۔ یا گوشت یک جوانے بے مثال ماری پہتا بکفتی پایمان۔ گڑا حیدر بیاتکیں در خیال شہزادگی پرس حوال۔ آوا گوشتین امیرا پر زبان من حقین خدای بندگان من آدم و وادگان۔ و کایاں چما دیرین دہان کی بے حد مروچی۔ و بے حد مروچی گشنگان۔ نی داتگ علیا گوشت نان و بیتیں قرار ایمان و جان و یکیں وحی۔ ہاں۔ بیتکیں وحی از راہمی، نو گوشتی کہ اے نورے گوشتی کہ اے نور نگین و کلان بیا، اے مرسلین بیا، مرچی یک تماشہے ببین کہ واجہ مان اتکگاں شعر پہ یقین۔ محمد حنیفہ شمس دین و سیلاب رتیں شاہ دین و ہمراہ تاں کل مومنین تاں دیتش ہما شعر الگزین۔ و شعرا بگوشتیں بر جبین، ہرچی اگر بیئے نزدم چونین، من سکی جناں پشت زمین۔ نی حیدر بیتکیں بے قرار، گران بیتکیں شہ سوار دیمئی۔ تو دیمئی درت نرمزار، وت من وتاڑے۔ کہ وت من وتا بیتاں دوچار، پرشتا تمامیں درچک و دار و لرزت فلک و کوہ۔ لرزے فلک و کوہ و حصار و ہورا کتی ہم سیل و، اے ہورا کتا سیل و ندار۔ ہر روچ کہ گوستیں ہر روچ کہ گوستیں با قرار و نی محمد حنیف کپا ڈگار و زارا بگوشتی۔ کہ زہرا بگوشتی حیدرا تو ہلی بدے حالا مرا کہ جسما کشانے۔ میرا جسما کشانے چے برا۔ جواب داتگا شیر نرا گوشتی تو یا بری منی حنجرے نقشاں بچار۔ یہ وقتی یہ کونی جتگا تن دل پشتا۔ تو حنجرے نقشاں بچار۔ دیر منی ملک و دہار و بی بی، ہمیشہ وئی سار و من اتگاں سیل و شکار۔ پت منی علی شیرن قرار، ہنی گر بیئے دلدل سوار، من جسماں ترا کن بند و بار، تی بنیاد کن خاکسار۔ نی قرار ہم داتا جواب۔ تو فرزند من ہستے جناب، خوشنود گشتگ بے حساب۔ محمد رسول کلین اصحاب و محمد حنیف چو گوہرا۔ زیارت کتیں پیغمبرا گون یار و دوستاں یک برا۔ او جستو تئی ارزوں قادرا، بے نیازیں پرورا۔ ربی گناہاں بخش مرا، بد دوستی خیر الورا، جاگاہی جوانی دے مرا۔